اقبال ݙٹھا کھڑا آکھن ساریاں دائیاں، کھڑا آکھن ساریاں دائیاں، 9 لکھ تیکوں ہوون ودھائیاں، اداواں ہن من موہݨیاں، جݙاں زلفاں یار سجائیاں۔ اس واسطے تاجدار گولڑہ پیر مہر علی شاہ صاحب آپ فرمیندن، مکھ چندر بدر شاہ شانی اے، او متھے چمکدی لاٹ نورانی اے۔ مکھ چندر بدر شاہ شانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے۔ ݙسا گولڑے والے سائیاں، ݙسا گولڑے والے سائیاں، اساں چندریاں گھول گھمایاں، اداواں ہن من موہݨیاں۔ قبلہ توجہ فرماؤ، مائی حلیمہ، دائی حلیمہ جݙاں سرکار مدینہ کوں گھن ڳئی ہے تے میرے آقا دا، توجہ ہے۔ سبحان اللہ۔ پیسہ خوش قسمت توں ویہڑا جتھاں سئیں ٹردے ہن۔ آپ جݙاں ٹرݨ جوڳے تھئے نا، فرمائے نے، اماں، میکوں اجازت نہیں ݙیندی، اڄ میں بی بی شیما دے نال ٻکریاں چراوݨ وینداں۔ ہاں۔ بڑی قیمتی ڳالھ ہے، سݨسو انشاءاللہ تہاݙا ایمان ودھ ویسی۔ اماں حلیمہ عرض کریندی ہے، سوہݨا، گرمی سخت ہے، پتھریں دا علاقہ ہے، کوئی چھاں وغیرہ کائنی، میݙا دل نہیں آہدا تساں میݙے اکھیں کولوں دور تھیوو، میں تہاݙی تکلیف برداشت نہیں کر سڳدی۔ آپ نے فرمایا، اماں، اڄ اجازت ݙیو، میں ویندا ضرور ہاں ٻکریاں چراوݨ۔ وت مائی حلیمہ عرض کیتے، سوہݨا، میݙا دل نہیں آہدا، تے علاقہ پتھریلا ہے، سخت علاقہ ہے، تہاݙے قدم مبارک پھلاں توں وی زیادہ نرم ہن۔ تریجھی دفعہ سئیں فرمایا، اماں اجازت ݙیو، میں ویندا ضرور۔ سئیں نے عرض کیتا، چلو سئیں ونڄو۔ شیما، ایں پاسے ونڄیں، ایݙے نہ ونڄیں، ایݙے شیر رہندن، درندے رہندن، جھنگاں دے سارے چیتے ایݙے ہی رہندن، ایݙے نہ ونڄائے، ایݙے ونڄائے۔ ٹھیک ہے اماں۔ جیڑھے ویلے سئیں ٹر پئن، ٻکریاں پچھوں ہن۔ نہ تے رواج ہے ٻکریاں دروک ونڄن۔ آجڑی پچھوں تاں ہوندے تے ٻکریاں اڳوں ونڄن۔ لیکن ٻکریاں کوں وی پتہ ہا جو ساری کائنات دا والی سوہݨا محمد۔ سبحان اللہ۔ اڄ کل کوئی ملا سنڄاݨے نہ سنڄاݨے، اللہ دی قسم ہے، میݙے آقا کوں کائنات دی ہر چیز سنڄاݨدی ہے۔ امام الانبیاء دے غلامو، توجہ فرماؤ، بی بی شیما فرمیندی ہے، جیڑھے پاسے اماں روکیا ہا، ایݙے نہ ونڄائے۔ امام الانبیاء ہوں پاسے ٹر پئن، جیڑھے پاسے اماں روکیا ہا۔ آقا علیہ السلام ویندے پئن، ٻکریاں پچھوں ویندے پئن۔ بی بی شیما آہدی ہے، میں ݙٹھے آسمان دے بادل آ ڳئن، چھاں کیتی ودن، سایہ کیتی ودن، تے سرکار جے جیݙے پتھر دے اتے قدم مبارک لیندن، پتھر کپاہ کنے زیادہ نرم تھی ویندے۔ جیڑھے ویلے جنگل دے وچ ڳئن، بی بی شیما فرمیندی ہے، میں ݙٹھے سارے جنگل دے شیر آندے پئن، میں ݙر ڳئی ہاں، میں کہ نہ میں بچدی ہاں، نہ ٻکریاں بچدیاں ہن، سوہݨے کوں وی تکلیف ݙیسن۔ کوٹ سلطان والے سݨو، ڳالھ بڑی قیمتی ہے۔ بی بی شیما آہدی ہے، جیڑھے ویلے جنگل دے شیر قریب آئن، ایویں لائن بݨا کراہیں تے آندے پئن، میرے آقا دے قدم چمدے پئن تے پچھلے پیرے ہٹدے ویندے۔ جنگل دے شیراں واہ ماری، جݙاں قدم مبارک چم گھدن، پچھلے پیرے ہٹدے ڳئن، ایویں ٻہہ ڳئن، ٹکٹکی بند کرائی تے ضحیٰ دا چہرہ ٻیٹھے ݙیہدن۔ مسلمانو، شام قریب تھی آئی ہے، جیڑھے ویلے مغرب the time قریب تھی آئے، میرے آقا ٻکریاں کوں نال لا کراہیں تے گھر تشریف گھن آئن۔ بی بی شیما آہدی ہے، اماں، اڄ میں سوہݨے دیاں وکھریاں شاناں ݙیکھ آئی آں۔ اماں، جیڑھے ویلے سئیں قدم حویلی توں ٻاہروں رکھے، او بادل سایہ کیتی ودے رہ ڳئن، ٹھڈی ٹھڈی ہوا چلدی رہ ڳئی ہے۔ اماں، پتھر نرم تھی ویندے ہن، کپاہ کنے وی زیادہ۔ اماں، میں ݙر ڳئی ہاں، جیڑھے ویلے جنگل دی آدھی وچ ڳئے ہیں، ہر پاسوں جنگل دے شیر آندے پئے ہن۔ میں آکھے، نہ میں بچدی ہاں، نہ ٻکریاں بچدن۔ اماں، جنگل دے شیر ایویں لائن بݨا کراہیں تے آندے ہن، میرے لال دے قدم مبارک چم کراہیں تے ولا پچھلے پیرے ہٹ ویندے ہن۔ اماں، جتنے توڑی سوہݨا محمد ٻیٹھے رہ ڳئن، جنگل دے شیر لائن بݨا کراہیں تے زیارتاں کریندے رہ ڳئن۔ مسلمانو، توجہ فرماؤ، جݙاں اماں حلیمہ نے ایہ ڳالھ سݨی ہے، سویرے سرکار ونڄݨ لڳن ٻکریں دے نال۔ اماں حلیمہ آہدی ہے، سوہݨا، اڄ میں نہ ونڄݨ ݙیساں، کل اللہ سوہݨے بچا گھدے، تہاکوں کجھ نہیں آکھیا جنگل دے شیریں۔ آپ فرمیندن، اماں، بھاویں جنگل دے شیر ہن، او ڄاݨدن جو میں محمد ہاں۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ اچھا، سبحان اللہ دے پیسے تے نہیں؟ سبحان اللہ۔ شیر کرے آکھو سبحان اللہ۔ سرکار مدینہ آپ فرمیندن، اماں ونڄݨ ݙیو۔ اماں حلیمہ آہدی ہے، سوہݨا، کائنا ونڄݨ ݙیساں۔ آپ ہک ݙیہاڑ نہیں ڳئے، ݙوجھی ݙیہاڑ نہیں ڳئے، تریجھی ݙیہاڑ نہیں ڳئے، تریجھی ݙیہاڑ، او دیگر دے بعد ݙینہہ لہہ ڳئے۔ او بی بی شیما روندی آئی ہے، عرض کریندی ہے، اماں، اڄڑ ڳئے ہیں، برباد تھی ڳئے ہیں۔ جیڑھی ٻکری دا سئیں دودھ نوش فرمیندے ہن، جیڑھی ٻکری سارے جڳ دی سردار ہئی، جیڑھی ٻکری تیکوں پیاری ہئی، او جنگل دا شیر چا ڳئی۔ مسلمانو، اماں حلیمہ رووݨ پئے ڳئی ہے، میں اڄڑ ڳئی ہاں۔ سرکار فرمیندن، اماں رو نہ، اڄڑدے او ہن جنہیں دا کوئی نہ ہووے، جیندا محمد ہووے، او کدے نہیں روندے۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ سوہݨا، ٻکری چا ڳئن، انہاں تاں ٻوٹی ٻوٹی کر گھدی ہوسی جنگل دے شیراں۔ آپ فرمیندن، اماں پریشان نہ تھی، انہیں کوں پتہ ہے ٻکری بے وارثی نہیں، ٻکری محمد دی ہوندی ہے۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ اماں سم پو، رات تھی ڳئی ہے، سویرے تیکوں ٻکری گھنا ݙیساں۔ مسلمانو، سیرت دے کتاباں دے وچ آندے، ادھ رات دا جیڑھے ویلے ٹائم تھئے، سرکار نے ݙٹھا ہے، اماں حلیمہ روندی ٻیٹھی ہے۔ آپ نے فرمایا، اماں کیوں روندی ہیں؟ سوہݨا، ٻکری پیاری ݙاڈھی ہئی، او تاں جنگل دے شیر کھا ڳئے ہوسن۔ آپ فرمیندن، اماں رو نہ، پریشان نہ تھی، میں وعدہ کیتی ٻیٹھاں، میں سویرے تیکوں ٻکری گھنا ݙیساں۔ مسلمانو، سویر تھی ڳئی ہے، ایویں اڄاں سجھ نکلدا ودا ہا۔ آپ نے فرمایا، بی بی شیما، ڄل ݙسا، جنگل دا شیر کتھوں چا ڳئے ٻکری؟ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ ہائے۔ ہاں، بی بی شیما نال، اماں حلیمہ نال، سوہݨا، ایں جا توں جنگل دا شیر ٻکری چا ڳئے۔ آپ نے اے نہیں آکھیا، منت لاؤ، مہربانی کرو، ٻکری ولا ݙیو۔ نہیں، آپ نے فرمایا، یا ابا الحارث، او جنگل دے شیرو، حاضر تھیوو، تہاکوں جرات کیویں تھئی ہے، میں محمد دی اماں دی ٻکری چا ڳئے وے۔ بی بی شیما فرمیندی ہے، ہر پاسوں جنگل دے شیر آندے پئن، لیکن ٻکری کائے نی۔ جنگل دے شیر آئن، قدم چمے نے، لیکن ٻکری کائے نی۔ تھوڑی دیر دے بعد اساں ݙٹھے ہک ٻڈھڑا شیر بیمار ہے، لڑھدا ہی آندے، ٻکری کوں نال گھدی آندے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، سبحان اللہ۔ اے تاں ٹائم ہو ڳیا نا۔ میں تہاکوں واقعہ اچھا سݨاواں ہا۔ اللہ ناصر صاحب دی قبر تے رحمتاں فرماوے۔ آمین آکھسا۔ آمین۔ او ایں واسطے نانا دے آ فرمیندے ہن، خوش ہو دائی حلیمہ، توجہ ہے۔ ہاں، سبحان اللہ۔ او مبارک مائی حلیمہ تے خوش ہو دائی حلیمہ، مبارک مائی حلیمہ تے خوش ہو دائی حلیمہ، مطلب دا لال لڄپال تیرے حصے آیا۔ او مطلب دا لال لڄپال تیرے حصے آیا۔ مبارک مائی حلیمہ۔ توجہ فرماؤ، ٻڈھڑا شیر لڑھدا لڑھدا۔ ہاں، او ٹائم کائنی، میں بس مکاوݨ والا ہاں۔ ایہو ڳالھ مکیندا پیاں۔ توجہ فرماؤ، جیڑھے ویلے او شیر ہے، آپ نے فرمایا، شیرا، تیکوں جرات کیویں تھی ہے؟ اور توجہ، اور ڳالھ بڑی قیمتی ہے، مکدی پئی ہے ڳالھ۔ کیویں توں ٻکری چا ڳئیں؟ عرض کریندے، سوہݨا، پہلے میکوں اجازت ݙیو، میں طواف کر گھناں تہاݙا، ولا میکوں اجازت ݙیو، میں سجدہ کر گھناں، اوندے بعد میں حال ݙینداں، کیونکہ مکلف نہیں۔ آپ نے اجازت ݙتی ہے۔ بعد وچ عرض کریندے، سوہݨا، اتھائیں ہک گرجا گھر ہا عیسائیں دا، مولوی ہر مہینے عیسائیں دا آندا ہا، او وعظ سݨیندا ہا۔ ہک ݙینہوار میں وی ویندا پیا ہامی، او آہدا کھڑا، عیسائیو، جیڑھے نبی دی خوشخبری میں ݙیوݨ آیاں، او سوہݨے دی آمد دا زمانہ قریب ہے۔ او ڄمسی تاں مکے دے وچ، لیکن جیڑھی دائی دا ݙدھ نوش فرمیسن، او طائف دی ہوسی۔ سوہݨا، ہوں ݙینہوار دا میں انتظار دے وچ ٻیٹھا تھیا۔ تساں پرسوں آئے وے، میں بیمار ہامی، میں ٻاہر آ نہ سڳدا۔ سوہݨا، جیڑھے ویلے ول ڳئے ہو، جنگل دے شیر میکوں آ کے آکھݨ لڳن، او بد نصیبا، او بد نصیبا، جیندے واسطے زندگی گزار ݙتی ہئی، اڄ او سوہݨا آیا ہا۔ ہاں، سبحان اللہ۔ اڄ او سوہݨا آیا ہا۔ سوہݨا، ساری رات میری روندے گزر ڳئی ہے۔ سویر تھئی ہے، میں آ ٻیٹھا رستے تے، تساں نبھے آئے، ٻئے ݙینہوار نبھے آئے، تریجھی ݙینہوار نبھے آئے، دل دے وچ سوچیمی، ہݨ ٻکری لکا چا، سوہݨا ٻکرا چراوݨ نہ آسی، ٻکری چھڑاوݨ نہ آسی۔ اللہ کریم تہاݙی میری حاضری قبول فرماوے۔ آمین۔ میری جماعت دے عظیم مناظر جنہاں دے اتے جماعت اہل سنت کوں فخر ہے۔